تاں اڄ دی ساݙی ویڈیو ٹک ٹاک چلاوݨ والیاں واسطے ٻہوں ہی زیادہ اہم ویڈیو ہے۔ السلام علیکم سنگت، میں تہاݙا اپݨا دوست سمیع کھوسہ تے تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے سمیع کھوسہ آفیشل۔ اگر دوستو تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں جلدی نال سبسکرائب کر گھنسو، تاں اوں دے بعد اڄ دی ویڈیو شروع کریندے پئے ہیں۔ تاں سنگت، تساں ہک ڳالھ سݨی ہوسی جو اڄ کل پاکستان وچ ٹک ٹاک مونوٹائز تھیندا پئے۔ کیا اے حقیقت ہے یا جھوٹ ہے؟ تاں سنگت، کافی زیادہ ریسرچ کرݨ دے بعد میکوں پتہ لڳے جو اے واقعی حقیقت ہے۔ تاں میں اپݨے ہک دوست کوں ٻاہر ملک میسج کیتا، میں اوندے کولوں پچھا جو کیا اے حقیقت ہے یا جھوٹ ہے، فراڈ ہے؟ تاں اوں میکوں ݙسایا جو اے واقعی حقیقت ہے، ٹک ٹاک مونوٹائز تھیندا پئے۔ سنگت، اس وقت پاکستان دے جیڑھے پہلے اکاؤنٹ ہن، او تاں مونوٹائز کینی تھیندے پئے پاکستان وچ۔ شاید آوݨ والے دور وچ او مونوٹائز تھیون، انہاں دا کوئی پتہ کوئی نہیں۔ اتے جیڑھے نویں اکاؤنٹ آندے پئن نا، او واقعی ہی مونوٹائز تھیندے پئن۔ انہاں دا طریقہ کار اے ہے کہ سب کنے پہلے اساں ہک جی میل اکاؤنٹ بݨیسوں۔ اوندے بعد جی میل اکاؤنٹ بݨاوݨ دے بعد اساں او اپݨے کہیں دوست کوں ٻاہر ملک ݙے ݙیسوں۔ جس وقت او اساں ٻاہر ملک ݙے ݙیسوں، اوندے بعد ساکوں او ہک اکاؤنٹ بݨا کے ݙے ݙیسی ٹک ٹاک the. اور ساݙے جیڑھے دوست ٹک ٹاک تے کم کرݨا چاہندن، اے ویڈیو انہاں واسطے ٻہوں ہی زیادہ اہم ہے۔ اگر ساݙے کہیں دوست دا ٻاہر پہچاݨ والا کوئی کینی، تاں او ساݙے نال واٹس ایپ تے رابطہ کر گھنے، اساں اونکوں اکاؤنٹ بݨا کے ݙیسوں، تاں او اتھاں پاکستان وچ استعمال کر سڳدے۔ پہلی ڳالھ ہے کہ ساݙا جیڑھا پراݨا اکاؤنٹ ہے، اساں اونکوں بالکل ہی ختم نہیں کرݨا۔ او ساݙا اکاؤنٹ ہووے پیا، شاید آوݨ والے وقت وچ او اکاؤنٹ مونوٹائز پاکستان وچ تھیوݨ پئے ونڄن، اینجھی کوئی وݙی ڳالھ کوئی نہیں۔ کیونکہ ساݙا او پراݨا اکاؤنٹ ہے جیڑھا، او مین اکاؤنٹ ہے۔ اساں اوندے کولوں کرݨا کیا ہے؟ اساں اے کرݨا ہے کہ جیڑھی ساݙا نواں اکاؤنٹ ہوسی نا جیڑھا، اوندی جیڑھی ہی ویڈیو ہوسی، اساں اوندے کولوں ری پوسٹ کرݨا ہے، تاکہ جیڑھے ساݙے پراݨے اکاؤنٹ تے فالوور ہن نا، انہاں تک ساݙی ویڈیوز نویں اکاؤنٹ دی جلد از جلد پہنچ سڳے۔ اور سب کنے پہلے اساں کرݨا کیا ہے کہ اساں ہک بالکل ہی نواں فریش جی میل اکاؤنٹ بݨا گھنݨا ہے۔ جس وقت تہاݙا جی میل اکاؤنٹ بݨ ونڄے اتے او جی میل اکاؤنٹ تساں ساکوں ݙے ݙیسو، اساں ٻاہر ملک بھیڄ کے تہاکوں ہک اتھوں ٹک ٹاک اکاؤنٹ بݨوا ݙیسوں۔ اکاؤنٹ بݨݨ دے بعد ٹک ٹاک آلیاں جیڑھی شرط رکھی ہے، او شرط اے ہے کہ انہاں آکھے ہک مہینے دے وچ تساں 10,000 فالوور کمپلیٹ کرݨے تے 1 لکھ کولوں زیادہ ویوز تہاݙے ہوݨے چاہیدن۔ اور ٻی شرط انہاں دی اے ہے، انہاں آکھے ٹک ٹاک اکاؤنٹ تے تہاݙی عمر 18 سال کولوں زیادہ ہووے۔ اور اگر کہیں دوست دا ٻاہر پہچاݨ والا کوئی کائنی تاں او ساݙے نال واٹس ایپ تے رابطہ کر گھنے، اونکوں اساں اکاؤنٹ بݨا کے ݙے ݙیسوں، او اتھاں پاکستان وچ استعمال کر سڳدے۔ اتے جس وقت وی اوندے 10,000 فالوور کمپلیٹ تھی ویسن، 1 لکھ ویوز کولوں زیادہ ہوسن، تاں مونوٹائز دا طریقہ وی اساں خود اونکوں ݙسیسوں۔ تاں ساݙا واٹس ایپ نمبر ہے 0340 4062 407۔ اے ساݙی ٹیم آلیاں دا واٹس ایپ نمبر ہے، انہاں نال رابطہ کریسو، اے تہاکوں ٻاہر ملک کولوں اکاؤنٹ بݨوا کے ݙیسن، تاں تساں او اتھاں پاکستان وچ استعمال کر سڳدے وے۔ تاں میں اپݨے دوستاں واسطے اڳلی معلوماتی ویڈیو گھن کے ٻہوں جلد حاضر تھیساں۔ اپݨا خیال رکھسو، رب راکھا، اللہ حافظ۔